سپريم ڪورٽ ۾ سينيٽر فيصل واوڊا جي پريس ڪانفرنس بابت پاڻمرادو نوٽيس ڪيس جي ٻڌڻي ٿي رهي آهي. چيف جسٽس قاضي فائز عيسيٰ جي سربراهي ۾ ٽي رڪني بينچ ڪيس جي ٻڌڻي ڪندي. فيصل واوڊا اسلام آباد هاء ڪورٽ جي ججن کي تنقيد جو نشانو بڻايو هو. صدر آصف علي زرداري پاران گرين پاڪستان انيشيٽو جو دورو، صدر کي گرين پاڪستان انيشيٽو جي هاڻوڪي دوري بابت تفصيلي briefing, S I F C ذريعن جو چوڻ آهي ته ايس I F C تحت قائم هن انيشيٽو ۾ زراعت، لائيو اسٽاڪ، فشريز، گرين ٽوئرزم کي هٿي وٺرائڻ ۽ ڪاربان فٽ پرنٽ جي گهٽتائي جهڙن اهڙن شعبن تي ڪم جاري آهي. وزيراعظم شهباز شريف سان نون ليگ آزاد ڪشمير جي صدر شاهه غلام قادر جي قيادت ۾ وفد جي ملاقات، وفد آزاد ڪشمير جي صورتحال تي ضابطو آڻڻ ۽ مسئلا حل ڪرڻ تي وزيراعظم کي ڀيٽا پيش ڪئي. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته پاڪستانين جي دل پنهنجي ڪشميري ڀائرن ۽ ڀينرن سان گڏ ڌڙڪندي آهي، پاڪستان ڪشمير ڪاز کي سڄي دنيا ۾ اجاگر ڪري رهيو آهي، پاڪستان هميشه ڪشميرين جي اخلاقي، سياسي ۽ سفارتي حمايت جاري رکندو. لاهور ۾ ايليٽ فورس پنجاب جي پاسنگ آئوٽ پريڊ، وزيراعليٰ پنجاب مريم نواز جي تقريب ۾ خاص مهمان طور شرڪت، پريڊ جو معائنو، صوبائي ڪابينا جا ميمبر ۽ I جي پنجاب به تقريب ۾ شريڪ. سنڌ هاء ڪورٽ صوبائي حڪومت کي عوامي هنڌن تي پبلڪ ٽوائليٽس تعمير ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. سنڌ هاء ڪورٽ ۾ عوامي هنڌن تي پبلڪ ٽوائليٽس نه هئڻ بابت درخواست جي ٻڌڻي. عدالت چيو ته سنڌ حڪومت 32 ضلعن ۾ عوامي هنڌن تي پبلڪ ٽوائليٽس تعمير ڪري، پبلڪ ٽوائليٽس تعمير نه ڪرڻ بنيادي انساني حقن جي ڀڃڪڙي آهي. بلوچستان اسيمبلي جو اجلاس ٻن ڏينهن جي وقفي بعد اڄ ٿي رهيو آهي، اجلاس دوران خاران ۾ ميڊيڪل ڪاليج جي قيام سميت پنج ٺهراء پيش ڪيا ويندا. بهرام ۽ ڀرپاسي واري علائقن ۾ اوڙي جي بيماري تي ضابطو نه اچي سگهيو، وڌيڪ هڪ نينگر فوت، ڳوٺ فدا حسين بروهي ۾ ڇهن ورهين جو فتح محمد کوسو اوڙي وگهي فوت، ٻه نينگريون بيماري ۾ مبتلا، نينگر جي فوت ٿيڻ بعد ٻن ڏينهن اندر فوتين جو انگ وڌي ٻه ٿي ويو. ۽ ڀيرا روڊ ويجهو پورهيت پنجاب کان ڪراچي ويندڙ ٽرين مان ڪرڻ سبب فوت، ڳوٺ پير بچل شاهه ويجهو ڪريم بخش مري ملت ايڪسپريس مان ڪري فوت ٿي ويو.